بسم أبين والدن منفس قدسن حد أملاخ أمين أمان بأمان فقرات حواتين حتين جابر أب أبونا جابر والد تسفانا جابر منفس قدس قداسينا سلزخونا نمسجنو بروخ على سنبت عرفتي سنبت حداسي سنبت قداسي يقبرلنا قدامين باب كاب نبي إيساس كاب معرف 56 كاب فقدي حدي እግዚአብሔር ንህዝቡ ከምዚ ይብሎም ኣሎ ፍትሒ ሓሉ ቁንዓት ከኣኹኑ ከመይ ምድሓነይ ቀሪቡ እዩ ጽድቀይ ድማ ቀልጢፉ ክግለጽ እዩ ነቶም ዘፍቅርዎን ዘገልግልዎን ንሰንበት ዘኽብርዋን ንኺዳኑ ከዓ ተጠንቂቖም ዝሕልውዎን ምስ ህዝቡ ማሕበር ዝኣተዉ መጻእተኛታት እግዚአብሔር ከምዚ ይብሎም ኣሎ ናኻትኩም ኣብ ጽዮን ናብቲ ቅዱስ እምባይ ከምጽኣኩም እየ ኣብ ቤት ጸሎተይ ከዓ ክሕጉሰኩም እየ ዝሓርር መስዋዕትታትኩምን መስዋዕትታት ሕሩድኩምን ኣብ መሰውየይ ቅቡል ክኸውን እዩ ከመይ ቤተይ ሲ ንኹሎም ኣሕዛብ ቤት ጸሎት ተባሂሉ ክስመ እዩ ካብ መዝሙር 67 መዝሙር ምስጋና ኦ ኣምላኽ መሓረና ባርኸና ገጽካ አብርሃልና ፈቃድካ ምድሪ ኣብ ኩሎም ህዛቡን ምድሓንካ ክፍለጥሲ ገጽካ አብርሃልና ወአምላኽ ህዝብታት የመስግኑኻ ኩሎም ህዝብታት የመስግኑኻ ንህዝብታት ብቕንዕና ክትፈርዶም ኣብ ምድሪ ክትመርሖም ኢኻ እሞ ህዝብታት ይተሓጐሱን እልል ይበሉን ወአምላኽ ህዝብታት የመስግኑኻ ኩሎም ህዝብታት የመስግኑኻ ምድሪ ፍሬያ ሃበት እግዚአብሔር አምላኽና ድማ ባረኸና أملاخ بارخنا أبكل مدر زلو كل حزبها يفرحيو كلاين باب كملختي هوارا باولوس نبسب روما كم عرف 11 كفقدي 13 دحنت احزاب احواتين حتين منالباش نتوم عليتي زخونو انت اغناكوهم كواتاتهم قال انت ادحنكون ناخاتكم نهزاب ابلوكم اللهو أنا نهزاب حواريائي أمو باقلقلوتي إحبان إيه أملاخن إسرائيلاوين مسدر بيوم نعلم عرقي كابزمس الله مستقبلهم قدا كاموت نبهيوات مملاس انت زي كوينو خالق انتاي كيمس الله كما يجابير وهبت مسحابن مسوعن أي تعاسن إيو نسخاتكم قدمنا أملاخ أي تعززكم مون هجيقنا بناي إسرائيل زي مئزاز تمحركم كومو نساتهم بتي نسخاتكم استمرحكم المحرات من تغم محارو هجي أي تعززون بغنياتو أملاخ محراتو من تغريهم نقولهم أبتي زي مئزاز عزوهم نعلم وانجيل كا وانجيل ماتيوس كا معرف 15 كا فقدي 21 امنت حنتي كناناويت يسوس كابو وزيو ناوسن مدريت إيروسن سينونان الجسي نود ما حنتي كناناويت سبيتي كوسنا سنة مدري مسيا أوغويتاي ود داويت نقولي غانين بخفوع حزوا لومو رح علي نابلج الرحت نسقنا حنت قالوا كواي ملسلان دك مزامور تقا قريبهم دحرنا تترع علامو أفانوا إلوم لمنوا نسقنا بزيكا نابتن زتفا باقيع بيت إسرائيل أيتلاقون إلو ملسه نسادما ويتاي رداني نابلت قريبا سجدتلو نسخا مليسو نجرا ولود العلكان أخلاوات مهاب صبوق يكونن بلا نسخا ويتاي أخلاواتو نمبر كما أدو ويتا زود غرفرافي بلعو يوم بلطو شو يسوس أتسابيتي امنتكي عوي إيو كم تزدلقيو يخونلكي إلو ملسلا بتاسعتيا خاقوالا حاويت إزي بسرات وانجيل قويتانا إيو بحق فقرات حواتين حتين الدن قوالان نريالونا حويت مخاطع الدك عبراوي تاي نبرتن كناناويت أين إياز نبرت كابتم عبراوي امنت أي نبرتن فقرات حواتين حتين بزعوهم احزاب يبلوم هوارا باولوس بزعوهم بزح نبلو علنا فقرات حواتين حتين مجمرا قنبتي بحتى وساب بحتي أدي وولداخا حويت
يتوانجيل يمصعنا كوتا زي ناي دق انستيو وصنريو رحرح نايتا دنريو كلاي كان نتاغولا قازح متخا قويا خلوخا نان قويتانان مدحينان تسفانان يسوع كريستوس نتمجمريا زولو نتي قداماي صوعتا نتم حزبي عبراو امنا زنبرو خمي كاب عبراوي املاخ ابراهام املاخ اسحاق املاخ يعقوب بيت عبراوي يسوس املاخ هياو يسوع كريستوس كوينو ዝተገለጸልና ስለዚ ካው ይወጽይ ዘሎ ናበይ ናፍቶም ከነአናውያን ዝበሃሉ ካልኦት ዓሌትን ካልኦት ሃይማኖትን ክህልዎም ንሳቶም ብሓቂ ብስሩ ክርስትና ንብሎ ዘለና ፍቁራት ሕዋቴን ሓቴን ካብቶም ኣህዛብ ዝበቆለን ዝፈረየን እዩ ኣብቲ ዕብራዊ እምነት ተዓጽዩ ክተርፍ ስለዘይከኣለ እዩ ካብቲ ቤተ መቅደሶም ቤተ ጸሎታቶም ስለዚ ሰጎግዎም ነቶም ቀዳሞት ክርስቲያን አቦታትናን አደታትናን እዩ ስለዚ ንሪኦ ኣለና እቲ ቀዳማይ ርዲት እቲ ሕውየት ንእስራኤላውያን እዩ እቲ ድሕነት ንእስራኤላውያን እዩ ተቀዳምነት ጳውሎስ ብንጹር ክገልጾ ከሎ ንሰምዕ ኣብቲ ኻልኣይ ንባብ ዘንበብናዮ መጀመርያስ ንዖም ይተባሂሉ ዝነበረ ምናልባሽ ነቶም ዓሌተይ ዝኾኑ እንተ ኣቕናእክዎም ይብል ዓሌቱ ጳውሎስ ዕብራዊ እዩ ካባታቶም ገለ እንታ ድሓንኩስ ንኣኻትኩም ንህዛብ እብለኩም ኣለኹ ይብሎም ህዛብ ዝበሃሉ ዕብራውያን ዘይኮኑ ኩሎም ህዝብታት እዮም ኣብቲ እዋንቲ ወይ ከዓ ሃገራት ክትብሎም ትኽእሉ ህዝብታት ሃገራት ናይ ካልእ ዕብራዊ ዘይኮኑ ኣነ ንህዛብ ሃዋርያ እየ እሞ ብኣገልግሎተይ ሕበን እየ ስለዚ ሃዋርያ ጳውሎስ ንርእሱ ሃዋርያ ናይ ዕብራውያን ናይቶም ዓሌቱ ክኸውን ኣይከኣለን ካናበይ ገጽ እዩ እቲ ዓይኑ እቲ ተልእኹ ዝገብሮ ኣብ ዝኹሉ ስደት ክሳዕ ሮማ ዝበጽሕ ምኻኡ መጨረሻኡ መስዋዕቲ ዝኸፍል ዝስየፍ ብታሽሚዩ በነተም ህዛብ እዩ ብኸምኡ ናብ ዓለም ኩሉ ከም ዝበጽሕ ገበሩ ቀዳሞት ኣቦታትና ሃዋርያት ፍቁራት ሕዋቴን ሓተይን ስለዚ ንሪኦ ኣለና ተሕውየት ጎይታይ ርዳእኒ እናበለት ካልኣይ ግዜ ሳልሳይ ግዜ ክትሓትትን ከላ ንሪኣ ድሕረና ትጠርዓላ እሞ ይብሉ እቶም ሃዋርያት እውን ከይተረፉ በጃኻ ኣፋንዋ ትርብሸና ኣላ እዩ መጨረሹ ምስ ነገራን ጌራ ውሉድ ኣልዒልካ ነኽላባት ኣይወሃብን እምበር ይብላኻ ጎይታናን መድሓኒናን ተስፋናን የሱስ ክርስቶስ ካብ ማእዲ ጎይታኦም ዝወደቐ ረፍራፍካ ይበልዑዮም እንስሳት ኣኽላባት ኢላኻ ኣብኡ ዓብዪ ብድሆ እዩ እዚ ምስ በለት ብሓቂ ሽዑ ኢየሱስ ኣትሰበይቲ እምነትኪ ዓብዪ እዩ ከምቲ ዝደለኽዮ ይኹነልኪ ኢሉ መለሰላ በታ ሰዓት እያ ጓላ ሓወየት ኮታ እቲ ኣምላኽ ኣብርሃም ይስሐቅ ያዕቆብ ኣብ መጨረሻ እውን በኢየሱስ ክርስቶስ ተገለጸልና ንኹላትና እዩ እቲ ማዕጾ ዝተኸፍተ ንኹሉ ድሕነት ናይ ብሙሉእ ዓለም እዩ ከምኡ ኢሉ እቲ እምነትና ኣብ ሰሜን ኣብ ደቡብ ኣብ ምብራቕ ኣብ ምዕራብ ይበጽሕ ንኹሎም ህዝቢ ዓለም ከዓ ከም ሓደ ኣምላኽ ፈቃር ኣምላኽ ክርእይዎ ነቲ ኣምላኽ እዩ ዝጽውዕ እቲ ማዕተብና ብዮም ካቦና ርእሰ ሊቃነ ጳጳስ ፍራንቸስኮ ፍራቴሊ ቱቲ ዝብል ጽሑፍ ዓዋዲ መልእኽቲ ናይ ማሕበረሰብ ዝጽሓፉልና ኣብዚ ዕጹዋ ኣይኮነን ክፉት እዩ እቲ ድሕነት ኣምላኽ ንኹሉ ስለዚ ናብ ኩሉ ክኸዱ ከለዉ ንሪኦም ተቐባልነት ክንረክብ ከሎ ካቲ እምነት ንሪኦ ክሳዕ ርሑቕ ምብራቕ ካብ ምብራቕ ፀሓይ ክሳዕ ምዕራብ ፀሓይ ክሳዕ ርሑቕ ሰሜን ደቡብ ኮልታ ናብቲ ወሰናስን ክንበጽሕ ካቲ ወንጌል ተልእኾ ሂበና ንኹሎም እቶም ክርስቶሳውያን ከመይ ዝኣምላኽ ኣብርሃም ይስሐቅ ያዕቆብ ትፈቃር ኣምላኽ እንኮ እዩ ኩላትና ከዓ ፍቁራት ደቁ ኣሕዋትን ሓትን ኢና በዚ ከዓ ንክንሓዊ በዚ ነፍሲ ወከፍና ክንሓዊ ኣብ ሕውየትና ከዓ ናስራሕና ብጾምን ጸሎትን ብጻዕርን ኣብ ሕውየት ናይ ኣሕዋትና ንሓትና ክንሳተፍ ኮታ ነቲ ኣብ ማእኸል ዘሎ ሓጹራት ናይ ቋንቋ ኮነ ናይ ካልእ ባህሊ ኮነ ናይ ካልእ ሃይማኖት ኮነ ክሓጽረና ኣይኽእልን ከመይ እዚ ናይ ኩላትና እዩ ምሕረት ኣምላኽ ንኹላትና እዩ ሕውየት ኣምላኽ ንኹላትና እዩ ብምኽንያት ኣብ ዓድና ንኢየሱስ ክርስቶስ መድሓኒ ዓለም ንብሎ ዓለም ብምሉእ ዘድሕን ማለት እዩ ኣብኡ ዘይተዓደመ ዕዱም የለን ድሕነት በዚ መድሓኒ ዓለም ንኹሉ ከዓ እዩ
نقول زي تعدم يلن محرت كان يزارينا كلاتنا نخبصح سلازي بزيتي او رسنا زلو تحساسبا فقرات حواتين حتين زي دك هيمانتنا يمزيوم زي دك عليتنا يمزيوم زي دك هاجرنا يمزيوم زبلا تحساسبا بحق نحاول يدلينا كمي سقولو بعلو سبز سرحو ايوتي مبزحتو فقرات حواتين حتين سلازي كاب زغلو حصورات كينو خيدنا بحق نفقر كم تأملاخ فطرنا كله باران بأمثالون غيرو نكد سلاسي فطرنا بحق إن فقري إلو فطرنا خمي أملاخ فقري إيو ثز كنا زغلو حصورات كن كيد كن كل فقرات حواتين حتين بزي جزلات توقع عالم بتزلو ساينسين تكنولوجين هذا كل مرة بزحانين حدا خويني إيو حزبي تحواوسالو كبرتاتي تحواوسو آلو ባህልታት ይተሓዋወሱ ኣለው በዚ ዝበለጸ ህዝቢ ምስ ህዝቢ ኩሎም ህዝብታት ይፋለጡ ኣለው ኣብዚ ምኽንያት እዚ ፍቁራት ሕዋቴን ሓቴን ሃይማኖትና ጽቡቕ ከሳፍሕ ይኽእል ማዕተብና ስኻንታይ እዩ ኣምላኽ አብርሃም ይስሐቅ ያዕቆብ ኣምላኽ ኩሉ ህዝቢ እዩ ኣምላኽ ኩሎም ህዝብታት እዩ ናይ ዓድና ኣምላኽ ጥራይ ኣይኮነን ናይ ሃገርና ኣምላኽ ጥራይ ኣይኮነን ናይ ዓሌትና ኣምላኽ ጥራይ ኣይኮነን ናይ ሃይማኖትና ኣምላኽ ጥራይ እውን ኣይኮነን እዚ ኸነ ኣምሮና ክኽፈት ፍቁራት ሕዋቴን ሓቴን እሞ ምስ ጳውሎስ ከም ዝብሎ ዘሎ ሕጂ ናብ ኩሉ ክበጽሕ ተሓረቃ ቡኻ ተሓረቀኒዮም ቶም ደቂ ዓደይ እውን ናብኦም ከዓ እንተ ህይወት ኣምላኽ እንተመጸ ይብሎም ናልባሽ ነቶም ዓሌተይ ዝኾኑ እንተ ኣቕናዕክዎም ከዋታቶም ገለ እንተ ኣድሓንኩ ناخذكم من هزاب ابلوكم الله خيلو بزعبا انا بهزاب حوارع هزاب مخانو يزارب فقرات حواتين حتين محرت اغزابير باركس نقولو ايو نعبراويان تراي ايكونن عواتي من تبلحتات اينا الكم كيتمكحوس يبل باولوس نزم مستير زياقت فوتو نقل اسرائيلاويان ترلبهم زبصحهم هزاب نابدحنت بمصام كساع زملسو إيو سلازي إسرائيلاويان بملو كدحنو إيوم كمين مدلحن كاب سيون كمسيو كاب يعقوب حاتيات كرحق إيو حاتيات مسار حقو خايبل إتي مساتاتهم ذاتو خيدان إزي إيو زبط صحف الله إلي يقصل فقرات حواتين حتين تدعنت نقولو إيو محرت أملاك نقولو إيو نقولو فطورو إيو نعانا ترح زيكون إن أعليت أدام هوان فقرات حواتين حتين سنة فترة بملو تدحنت أملاقي يصبر له يبلي بأولسون يقعر له نتمدحان أملاقي يصبر له سلازي زين سنة فترة بملو أنا بتسنة فترة كان سب ما أقل عايزر له باران بأمثالون فترة سب ناتو دحنت ناتو حويت إيو قدب كن قبر له أين خلن حاصور كن سرح له أين خلن ناب كله قبت سحزر له إيو لبنا نخفت مستقول من رخبهم حواتنا حاتنا فقرات حواتين حاتين كنواسا بزيج أو مدرن برهان عالم كنكون نتفتحنا تسلام كنبرو أمو بزغا فقرات حواتين حاتين زبالة فتحي زبالة سلام زبالة حونت من تغفري 3600 من تغفري حبيرنا نسألي وقويتا ناي سلام كام سارحي قبرنا سألي أبزلو فقري بدل أبزلو محرت ترتر أبزلو أمنات تسفى أبزيبولو تسفى سلمات أبزلو برهان حزن أبزلو بهتا قفعي أبزلو فتحي مأسرتي أبزلو فتحات كم نزر قبرنا أمين سبحاتنا بن والدن منفس قدسين يكون تنتخم زنبري حجن وترون نزل عالم آلمين أمين